شمشاد سرائی تے شیدا علوی، میزبان ݙوہیں ساݙی جان۔ کوثر ثمرین پئی تھیندی ہے، وسدی جھوک اچ مہمان۔ ݙیسی آدر ہر کوئی واہ واہ دا، ثمرین تھیسی حیران۔ مطلوب اڄ ݙوہڑے ڳا ڳا کے، ایندا خوب ودھیسی شان۔ والسلام، تہاݙا مطلوب حسین مطلوب آہو بکر، وستی جھوک دے اڄ میزبان سئیں شمشاد حسین سرائی صاحب، محترمہ شیدا علوی وفا صاحبہ اور اڄ دے پروگرام دی مہمان محترمہ کوثر ثمرین آف اسلام آباد۔ انشاءاللہ مزہ آسی، لطف آسی سݨن دا، اور سارے دوست مل کے، رل کے محترمہ کوں سݨسوں اور داد ݙیسوں۔ والسلام، تہاݙا مطلوب حسین مطلوب آہو بکر۔